وڏيري سالار نياپو ڪيو اٿئي ته مون سان ملي وڃ. سالار خان ڪڏهن کان وٺي وڏيرو ٿيو آهي؟ ڇو وڏيرو لائق لاڏاڻو ڪري ويو ڇا؟ پرو، تنهنجي اها زبان ڪڏهن توکي وڏيري جي هٿان بيعزتو ضرور ڪرائيندي. ان ڪري سوچي سمجهي ڳالهائيندو ڪر. سالار خان وڏيري لائق جو موڀي پٽ آهي. ان ڪري سالار خان به وڏيرو ئي ٿيو. گور جيستائين پڳ وڏيري محمد لائق جي مٿي تي آهي نه ته اسان جو وڏيرو به محمد لائق آهي ته رئيس به محمد لائق آهي. اسان وڏيري جا هاري آهيون سالار جا نه. پر هو چئي ڇڏيو سمجهه لوهه تي ليڪ اچي وئي. وڏيرن سان کئنس ڪندين نه ته مارجي ويندين. يا ارڏائي ڪڏهن تنهنجو سر کڻندي. اڄ سمجهايانء ٿو. نه ته بار بار مان ڪنهن کي سمجهائيندو ناهيان. گور، اڃا ماء اهڙو پٽ ناهي ڄڻيو، جيڪو پروء کي اڙي ڪري ڳالهائي. تون مائٽ آهين، ان ڪري لحاظ ٿو ڪيانء، نه ته ڪهاڙي هڻي ڪنڌ ڪپي ڇڏيانء. وڃي چئو سالار کي، پرو ڪو تنهنجو نوڪر ناهي. جو تنهنجي سڏ تي هليو اچي، پر هو چئي ڇڏيو، سمجهه لوهه تي ليڪ اچي ويئي. اڙي ڏکيو ٿيندين، ڏاڍو ڏکيو ٿيندين. اڙي هائو هائو، جڏهن ڏکيو ٿيم نه ته پوء ڏسي وٺندس ان ڳالهه کي. ادي تون ئي ٻڌاء ته مان ڇا ڪيان؟ ادا سالار چئي ٿو ته اسين زمينون بابا کان وڌيڪ بهتر طريقي سان آباد ڪري سگهون ٿا. انهي ڪري هر ڪوئي پنهنجو پنهنجو حصو کڻي. نادر، بابا سائين اڃا زنده آهي. سالار جو ته دماغ خراب ٿي ويو آهي ۽ تون ان جي ڳالهين ۾ هرگز نه اچجان. جيستائين بابا سائين زنده آهي وراثت ڪونه ٿيندي. ها ها ڇا آهي مائي ڪهڙيون ٿي پٽيون پڙهائين ڀاء کي. ڀاڄائي، مان ته نادر کي. سڀ سمجهان ٿي. تون ٻنهين ڀائرن کي ويڙهائڻ ٿي چاهين، پر نادر سياڻو آ، تنهنجي ڳالهين ۾ ڪونه ايندو. ڀاڄائي، تون حد کان وڌندي پئي وڃين. تون پنهنجو گهر ته تباهه ڪيو، هاڻي منهنجو گهر برباد ڪرڻ آئي آهين. پر مان توکي ائين ڪونه ڪرڻ ڏيندس. منهنجو اهڙو ڪو به ارادو ناهي. هي منهنجا ڀائر آهن، منهنجي اکين جا نور آهن. تون اسان ۾ وٿي نه وجهه. خاموش رهه. ڇو چپ ڪيان؟ تنهنجون اهي سازشون ڪڏهن به ڪامياب نه ٿينديون. نادر، توهان جي زمين ۾ توهان جي ڀيڻ جون اکيون آهن. اهڙو ڪجهه به ناهي. تون ڪوڙ ڳالهائي رهي آهين. مان ته چاهيان ٿي ته هن گهر ۾ سڪون هجي بس. سڪون ته ڏاڍو هو هن گهر ۾ پر تنهنجي اچڻ سان سڀ برباد ٿي ويو ۽ اڃا الائي ڪهڙي بربادي ٿي. سوپ سيريل سنڌ ڄائي تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.